gaya doo dad laga leexda bi ciyaar ma loo leeynaay haween ma loo leeynaay wayel ma loo leeynaay wadaad imaam oo dad tujiye ma loo leeynaay marka wuxuu inuu lacnad yahay waxaad ku garanaysaa sababtiisiina lama yaqaan ula jeedadiisiina lama yaqaan cid badbaadayna ma jirto aral weeye marka muslimiinta u baabi'iyey waxaa ka mid a waxyaalaha khayrka ka qaaday waxaa ka mid a ummad aan qofka daalimkaa ku dhihi karin daalim baa tahay ummaddaasu khayr heli mayso liibaani mayso ummad aan daalimka ku dhihi karin daalim baa tahay alwaqt oo innagana aada og tahay halka uu marayo jaadka waxaan u cunayaa oo aan sidaa u yeelayaa balwaddan waxay igu kallifaya waqtigaan ku dilaya dadkee nabad garan mid daba jooga iyo mid guda jooga waxaan isku dhaafinayaa waqtiga cid laga haya inagaa jirta waqtigaa igu dheer waxaan ka wadaa mar marka qaarkood haweentu inay laa dabada kaa gelisaa la ah inay ku wanaajinayso ama caadadeeda ay ka soo gaarto maxaad samaynaad haddaan diintii la barin walaalayaalow ma waan iyada dhib bay ku tahay waxbarasho la'aantu oo ninka dhib bay ku tahay oo ilmaha dhib bay ku tahay oo mujtamaca dhib bay ku tahay qofka faa'iidaya qof kee weeye jahliga ayaa ka faa'iidaya yani waxay noqota maantayto banki duwali haddaad tiraa waa la dhaqmaya ama aad tiraahdo world trade center aan la dhaqmaya waxa weeyaan anagu aan kuu dejinno sistemka dhaqaalaha iyo siyaasadda iyo xuquuqda waxa annagu aan doonayno aqbal bilaa shuruud wixii annagu aan diidnana tuur bilaa shuruud iyo niqaash ee ka waadixsan ee ruuxu waxaa ku garan karo muslimiinta inay shafka dhulka ku hayaan dacfigan halku gaaray feeri gaalo cadowga inaan gacmo horsanay ninkii ka tag la yidhahdana waxaad moodaaba inuu dhiman hadduu galada ka tago allahu allahu ya rabbi ya allah allahu ya rabbi ya allah أرجو رضاك يا الله أنت الرحيم يا الله هبني عطاك يا الله أنت الكريم منك العطاء يا الله أنت العظيم يا الله فيك الرجاء يا الله أنت الحليم الرحمن الستار ملك الملك السلام عليكم ورحمة الله وبركاته waa mu'tamarkeeni 12aad maalintiisa koowaad muxaadaradiisa saddexaad scandinavia sweden yutubori insha allah sheekh yuusuf axmed noo soo jeedinayo talooyinka ku socda labada waalid bismi illahi raxmaani raxiim in alxamda lilah naxmaduhu wanastaciinuhu wanastakfiruhu wanacuudu billah ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا محمد بن عبد الله أرسله الله على فترة من الرسل ففتح به أعينا عميا وآذانا صما وقلوبا غلفا فصلوات الله وسلامه عليه وعلى سائر النبيين وسائر الصالحين ومن سلك سبيلهم واستنى سنتهم واغتفى أثرهم إلى يوم الدين أما بعد إلهي وحن ويدسننا سبحانه وتعالى توفيق يا خيراتك إيمانك يا حق إلهي نوافك سبحانه وتعالى إخواني وأخواتي الموضوع عنك هل الدون نوم أنت وحويان talooyin loo jeedinayo labada waalid iyo dadka murabbiinta ah ubadka da'yarta iyo ajyaasha soo socota
loogu tala galay inay tarbiyeeyaan weerayaal kooban baan soo jeedin doonaa biidni illaahi caza wajal mowduucaas ku saabsan ilaahay waxaan weydiisanayaa subxaanahu watacaala in uu inaga aqbalo ilaahay uu ka dhigo subxaanahu watacaala camal ilaahay wejigiisa loola jeedo jalla wacalaa cidda ka faa'iidaysata aniga iyo adinkuba ilaahay naga dhigo subxaanahu watacaala intaa dibadeed ikhwaani wa akhawaati waxaan leeyahay awalan sida aan ognahay attakhdiid qabla attanfiid markaan ka hadlayno ubad waxa weeyaan iyo mustaqbalka islaamka iyo ajyaasha soo socdaahi waa camal iyo maaragtay qurbo ilaahay loogu dhowaanayo subxaanahu watacaala oo aada u baaxad weyn maaragtay hadday toostona khayraad fara badan leh hadday camaliyadaasi iyo maaragtay shaqadaas la qabanaya ay qalloocanto ayaduna waxay yeelanaysaa dhibaatooyin fara badan bay yeelanaysaa marka waxaa loo baahan yahay oo maaragtay sida aan tilmaami doono qur-aanka iyo sunnada nabigeennu calayhi salaatu wasalaam ayna tusinayaan caqliga insaankuna uu keenayo inay tahay maaragtay qofku intuusan qabanin maaragtay caruur iyo reer iyo guri iyo mustaqbal iyo ummad intuusan aasaasinin ka hor inuu arrintaasi takhdiid u sameeyo oo u kaarteeyo arrinta uu ka fekero manhajka iyo wadada uu qaadayo waana arrinta muhiimka ah qofkii aan garanaynin meeshuu ku soconayo iyo moolkiisa ama yoolka uu ku soconayo higsanayo qofka aan garanaynin sida la yaqaano ma socdo si toosa uma socdo mana maaragtay socodkiisuna ma noqdo socod oo qurxoon oo toosan ma noqdo maaragtay sidaa daraaddeeda waxay tahay su-aashu markaad maaragtay ubadka dhalaysid ama reer aada sameynaysid asalku ma ka fikirtay muxuu yahay hadafka iyo ujeedada ka dambaysa arrintaasi maxay tahay waajibaadka ku saaran maxay tahay nacfiga iyo wanaagga ay leedahay maxay tahay haddii aad maaragtay ku gabood fashid ama aada ka gaabisid ama aadan gudanin waajibkaasi waxyaalaha mas-uuliyadda ka dhalan karaya iyo dhibka kaaga imaan karaya adduun iyo aakhiroba arrintaasi qur-aanka ayaa ilaahay subxaanahu watacaala ayuu inoogu cadeeyey dhowr aayadood baan soo qaadanayaa mowduucaasaan usoo gaabiyo waxaan arkaynaa nabiyaashii iyo rusushii ambiyadii dadkii saalixiinta ahay oo ilaahay ka soo guurinayo subxaanahu watacaala ubadka dhalitaanka la dhalayo ujeedada laga leeyahay iyo hadafka runta ahoo laga leeyahay baa ilaahay ka soo guurinaya qur-aanka subxaanahu watacaala arrintaasi si ilaahay inoogu tarbiyeeyo jalla wacala waxaa ka mid a ilaahay hadalkiisa subxaanahu watacaala uu ka soo guuriyey nabiyullaahi ibraahiima calayhi salaam inuu nebi ibraahim ilaahay uu weydiistay caruur iyo ubad wanaagsan inuu sameeyo oo ilaahay qur-aanka uu ku yidhi ibraahim wuxuu yidhi rabbi habalii min asaalixiin ilaahayow ii hibey kuwa wanaagsan xaggooda wax iga siibuu ku yidhi subxaanahu watacaala ubad wanaagsan erega wuxuu isticmaalay nabiyullaahi ibraahim oo lagu ammaanayo qur-aanku ku ammaanayo ubadkaasi inay yihiin ubad oo saalixiin ah maxaa la yidhaahdaa ubadka saalixa ah ubad wanaagsan oo saalixa ah haddii aynu idhaahno dabagadiskiisa waxaan arkaynaa waa maaragtay waa sayi ama taalix weeyaan waa ubad xun weeyaan ama ubad aan wanaagsanayn marka nebi ibraahim calayhi salaam ubad oo dhan ilaahay ma weydiisan subxaanahu watacaala laakiin caruurta u weydiistay ama ubadka u weydiistay ama dhalka u weydiistay ilaahay wuxuu ka baryay jalla wacala inay noqdaan min asaalixiin rabbi hablii min asaalixiin buu yidhi maaragtay arrinta marka saalix waa hadaf weeyaan ubadku inay noqdaan saalixiin inay noqdaan oo dad wanaagsan ay noqdaan labo sidoo kale isagoo ilaahay jalla wacala nabiyullaahi ibraahim laftigiisa ka hadlay oo ahay maaragtay nabi ibraahim sidaad garanaysiin nabigiina la amray inaan ku dayano oo nabigeena calayhi salatu wasalaam la dabagalo oo diinta islaamkuba waa millatu ibraahima calayhi salaam sida ma garanaysaa si cad aayaadka ilahay ugu sheegay subxaanahu watacaala uma awxaynaa ilayka an ittabic millata ibraahima xaniifan wama kana min almushrikiin sidaa darteed baa ilaahay jalla wacala wuxuu ka soo guuriyey nabiyullaahi ibraahim inuu ilaahay weydiisay jalla wacala ubad wanaagsan oo u yidhi wajcalnii muqiima asalaati wamin dhuriyatii ilaah waxaad iga dhigtaa salaada mid toosiya oo ooga ilaah uga dhig aniga iyo caruurtaydaba marka caruurta saalixiintahay waa caruur oo min ahli salaa ah waa caruur maaragtay salaada iyo ahli salaad ah ayaa caruurta la yidhahaa saalixiinta kuwaa weeyaan oo calaamadu ay kaleeyihiin marka markaad ubad dhalaysid ama ubad ilaahay ku siinayo subxaanahu watacaala ama ubad aada barbaarinaysid inay noqdaan muqiimin salaah salaada kuwa toosiya oo ooga oo ilaahay u cibaadaysta subxaanahu watacaala ayaduna hadaf kale qur-aanka ka muuqanaysa weeyaan nabiyullaahi zakariya calayhi salaam
عرور بو إلهي أبد بو ويديستي لكن أبد كمحو كتل مامي أو دونيو إلا سييو إيو جيدد يهدف كعرور الله سينيو وحوري ربي هب لي من لدنك ذرية طيبة إلهو أكتاد وحال إيقا سيدا إيقه بيسا عرور مارتي وناكسن بوري الطيب الصالحون مقيم الصلاة يعني ذرية طيبون عرور وناكسن وطيب كان قرآن كإلهي كفشي سبحانه وتعالى وحل وجه ودد أهل التوحيد إلهي كعب صلى سبحانه وتعالى اللي يقان مارت آياتين كوذا هي مبدأ وناسن عقيدة كبر بارة صدق الإلهي وحكسه قورية جل وعلا عباد الرحمن الله أدو مديسة وناكسن مرك إلهي بريان جل وعلا والله يتوقع يانو إلهي بريانو الله وحوي ديسنا يانو سبحانه وتعالى وحيا له ويديستين إلهي وحاكم ده سبحانه وتعالى إنه سيو أبط أو إلهي وكده قمارة تيكوا إن ده الكوقب وسدان عرور أمارة مبدؤ الرهال اللي جاي هاي بخن كون الرهال اللي جاي أخلاق الرهال اللي جاي هاي بل أنت أكدنا عرور وحوي ديسن عرور يو هجاميال إسلامك إن إلهي وسيو سبحانه وتعالى ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما أي إله ويدسان سبحانه وتعالى إله واحد نوهي بيسا سبحانه وتعالى حوين كنقاي عرورتنا ذا كوة مارتا إشو كوكا بوسطو إله وكارق مارتا جل وعلا وذرياتنا قرة أعين بركاسر وجعلنا يعني واحد نقاي أنقاي أيقبا للمتقين إماما كوة الله كعب صده قامي ياشود وعيدوني عرور مارتا الله كبقى سبحانه وتعالى كوة الله كبقنا صفكه رأى ومارتا هجامي يلا أبد كسب إلهي ويدسنا سبحانه وتعالى آيات كالقرآن كاهي وحين وقع عضاضي هدف كي أجيد هذا مكان دون إنه عرور إن أنهلنا إلهي ويدسنا إنه سبحانه وتعالى أمر أصعون عرور تمكرنا عرور ولا سكدلا ولا سكد جور سدام معهن شو هذا لسكد جتام مع عرنته وإن إلهي هذا مارتي هدف كي إسلام كاها هديك لعرنته ملوين بتجيسا إلهي وحوه سبحانه وتعالى ينوش يا جاي عرور تاسي أو صالحين تاء طيبين تاء مقرنا يسا أهل التقوى ضاء إن أي مالت قيام ضاء أي وارد كود وحوي نقبنا يان هذه مالت قيام ضاء إلهي سبحانه وتعالى أي وارد كود وإيمانك ككل ما نقول إنتان هذه جارم بوس صار إلهي جارسي سبحانه وتعالى إلهي بوس كاسي أي وارد كنا جارسين يا عرور تاسي بوس وارد كود في عن جارن عرورتنا ويا حليل يانا بوسك لفتي قلت جيا ما أنت وح كتير أدونك خيرها اللي سجيه أيا كتيرة لكن آخرنا صدق كله أيا مارت سكسي وين وكون أكسن أيا خيرها اللي سجينا يا قفك والدك يا ولد كيسة والدك يا عرورتيسة وحوي هذا أهل وشنا نقضى إلهي سبحانه وتعالى درجته ذا يجينا يا سقران كلا كل شيء أيا ضف ربنا أي كمتها هي قوله سبحانه وتعالى والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم إلى وحولي سبحانه وتعالى كوا إلهي مارة الرميي وعرورته ذو أي راعين حقا واتبعتهم ذرية بلايري عرورته ذو أي راعين حقا يكون راعيان ويكون راعين مبدأ إيمانك توصنانك لك بغتانك أخلاق ذا وناكسن دين تأيكا راعين عرورته ذو معنى ذو ما حواردك وارد وناسن بوها عرورته بتربيهي ما دام أو تربيهي عرورته وحي النقضين هم المتبعون كوا الراعة هم المتبعون لآبائهم وأمهاتهم هو يالكو ذي بيالكو ذي بالرعين والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان حق إيمان كي يكون راعين إلا وحولي ألحقنا بهم ذريتهم عرورته ذا أيان هليشين النبا إله إليه وشنا ذا أيان ليسوه قيئية مركا ليس هليشين أيه وما ألتناهم من عملهم من شيء وف أن كانوا صغامين إنه أعماش وسمائي يوناجو سمائي وحلقانو صغامين يوم مشرتو عدي درجة الصريدة أي درجة السمارة اللي هو تجي يا قرب إلهي وقاضي يا سبحانه وتعالى مركا حدي أذن هدف كاسي أذن قرنين أما وشيد داسي أي كارلونتو وحين كدلنا يسا إن أذن فهمينين مهمة أرنتو إلى هذا يعررتو يمهمة إليهم وحكسو هرتي إذا أرنت داسي وحل هذا الترقيع يو والتخبط في التخديد قفكو إنه مارتي دادع إيو مارتي توسنان الآن إيو قراش الآن وضع أكسو عضو إن أي كدالتو أي مارتي دعيسة مركة قاركود هدان عرورتا وارد كودو أي سنقون إنكو أيوغه قامي وتربيهية وحي دعيسة إن لهلو أيتام يعني لهم آباء أي داد أي أغانا وارد كود إنو ليهين داد أغانا عرور أغانا وارد كود إنو ليهين إيو إن لهلو دار رجاء مارتي المار رجاء oo hooyadu ay nooshahay hadaysan haginin oo tarbiyadii wanaagsan iyo maartay sameeynin saadarteeda waxa waajib kugu ah ama maartay dhamaantii ba waajib inuu ah inaad maartay fikirtid intaadan beerinin kor intaadan wax beeranin kor fikir inaad magaranaysa u fiirsatid hadafkaasi intaadan beeranin kor marka dadka beeraleyda ah dhulka ay beeranayaan maartay dhulka iska ma beertaan
waxay beertaan dhul ay garanayaan oo maarta carasan ah oo hawadoodu fiican tahay oo ma garanaysaa miraha ka dhanaya miro fiican u yihiin ayaa la beertaa. Sidoo kale xagga caruurta ay ubadka marka la beerayona waa in maarata laga fikiraa caruurta xaggee baa lagu beerayaa, xaggee ka imaanayaan. Marka fakir qabla an tazrac, waa inaad fikirtaahi intaadan beerinin ka hor waa inaad aad iyo aad uga fikirtid dhul kastaba lama beerto. Soomaalida qaar baa waxay ku mahmaahaan ama ay yidhaahdeen intay maaragtay dhabarka ku jiri lahaayeen dhulka ha yaalyaaliin bay yidhahdeen. Maarata arrintaas arrin sax maah, intay dhabarka ku jiri lahaayeen dhulka ha yaalleen, yacni waa duruuf kastaba ha mareen weeyaan. Sidoo kale markaad doonaysid inaad hooyadood guursatid nin haddaad tahay ama hooyadu ay doonayso nin maarata inay hesho, waa inay ka fikirtaa meesha ilmaheeda ka biirayso, maarata meesha ka imaanayaan aabbahood inuu ka fikiraa. Lama yiraahdo sida soomaalidu ay yidhaahdeen dumar waxay yidhaahdeen maaragtay been baa lagu soo xero geliyaa runa waa lagu dhaqaa, laakiin xaqadu saas ma aha. Shareecada islaamka markay timaado waa inuu qofku maaragtay ow reality ama xaqiiqa oo maarata wax ku doonaa ama xaqa uu ku xaqiijiya u doonayo kale weeyaan. Nabigeena calayhi salaatu wasalaam waxaa ka ansaxay inuu nabigu yiri calayhi salaatu wasalaam liyattakid axadukum zawjatan mu'minatan tuciinuhu calaa amri alaakhira, qofkiina ha samaysto xaas muminada oo ilaahay taqaana subxaana wa tacaala oo uu kaalmaysa amarka aakhira buu nabigu yiri calayhi salaatu wasalaam. icaanada koowaad iyo gacanta koowaad oo xaasku ay ninkeeda siidaahay odageeda ay siidaahay waa ina u kaalmaysa aayateynka dambe, odaguna gacanta koowaad ou siiyaahay waxa weyaan aayateynka dambe. Adyadu waa maalmo yar weyaan, waa game yar waxa weeyaan laga tegaya weyaan beri yaraa weeyaan, laakiin nolosha sarmadiga ah oo xaqiiqada ahi oo qoyska muslimka ahi loogu talagalay inay isu kaalmeeyaan waa arrinta aakhiro weeyaan. Ubadka ay dhalayaan caruurta ay maarata ilaahay siinayo subxaana wa tacaala inay noqdaan ubad loo diyaariyo aayatiinka dambe, inay noqdaan ubadkaasi saalixiinta ah oo ilaahay raalli ka yahay subxaana wa tacaala. Asalku waa sidaas weeyaan. Walidaalika nabigeenu calayhi salaatu wasalaam guurka mar alla markuu ku boorinayo saxaabada iyo saxaabiyaadka waxaad arkaysaa dhammaantoodii calaamadaha u tilmaamayaahi inay yihiin hadafkaasi iyo moolkaasi iyo ujeedaasi kuwa u adeegaya ou noqda reerku reer maaratay lagu aasaasay qaacidooyin iyo aasaas iyo udubo adag lagu dhisay oo ah maarata xagga iimaanka iyo alla aayatiinkeeda. Qofku hadduu aayatiinka dambe tooso oo ilaahay uu yaqaano caaqidiso ay toosto adduunyadiisuna way toosaysaa walaa shaka fii dalik, laakiin cagsigu iyo dabagadisku sax ma aha. Sidaa daraaddeeda ayaa waxaa loogu talagalay inuu noqdo gurigu awalan aasaaska islaamka ahi in lagu dhiso cid wanaagsan oo hogaaminaysa, ama gurigii ku dhisan adduunyadan iyo ujeedadeeda iyo legdankeeda iyo siraaceeda iyo wixii lamid ihi gurigaasi ma noqdo guri ubad ku barbaaro, isaguna guri wanaagsan ma noqdo. Imaamu Muslim ayaa saxiixiisa wuxuu kusoo wariyey Faadima bintu Qays, gabar saxaabiyadeed la yidhahdo Faadima bintu Qays, ayaa odageedii inta furay bay nabiga u timid calayhi salaatu wasalaam, kabacdi markay dhowr nin soo dooneen ayaa nabiga u timid calayhi salaatu wasalaam. Markaasay nabiga waxay ku tiri ina mucaawiyata bin abi sufyaan wa abaa jahmin khatabaani ya rasuul allah, ilaahay rasuulkiisu mucaawiya bin abi sufyaan iyo nin la yidhaahdo saxaabi la yidhaha abu jahm labadaas baa isoo doonaye, bal ilaahay rasuulkiisu ila tali bay ku tiri nabiga calayhi salaatu wasalaam Faadima bintu Qays. Markaa nooca nabiga ay ku tiri ayuu rasuulku wuxuu ku yiri calayhi salaatu wasalaam wa amaa mucaawiyata fasucluuk wa amaa abu jahm fadaraabu nisaa aw laa yadacu alcasa can caatiqi, si rawaayadaha qaarkood maaratay lagu cabiray. Wuxuu ku yiri ninka la yidhaahdo mucaawiya bin abi sufyaan waa nin faqiir ah ayuu yiri maaratay rasuulku calayhi salaatu wasalaam, gacmaha waxba ma haysto, leanna guri ma dhaqi karayo mas-uuliyadna ma qaadi karo nabigu ujeeda calayhi salaatu wasalaam. Amaa ninka le abu jahm haweenkau dilaa buu nabigu ku yiri calayhi salaatu wasalaam, fadaraabu nisaa, haweenka ayuu garaacaa buu yiri, si xun buu u dilaa haweenka uu rasuulku yiri calayhi salaatu wasalaam. Marka garaacitaanka haweenka, naxariis la-aanta iyo noocaas lamid nabigu ceeb buu ka dhigay xadiiska calayhi salaatu wasalaam, wa ficlan waa ceeb weeyaan. Maxaa yeelay tarbiyada caruurta lagu tarbeynayo iimaanka iyo hadafka toosan iyo alla kacabsiga iyo caadifada iyo naxariista ayay dhammaanteed kasoo horjeedaa, maa garanaysaa mustaqbalku ay kasoo jeedaa. Markaasuu nabigu ku yidhi fadaraabu nisaa walaa yadacu alcasaa can caatiqihi, ushiisa luqunta kama dhigo dadka haweenka ayuu dilaa. Culimaa qaar bay yidhaahdeen waa safar badan yahay, laakiin saxiixu sida tahay riwaayada kale ay caddaynayaan haweenka ayuu garaacaa ama haweenka ayuu dilaa ama haweenku tumaasaa tiraadidba ayuu maaratay nabigu u celiyey calayhi salaatu wasalaam. Marka wuxuu kula taliyey inuu bedelkooda ou guursado, nabigu wuxuu kula taliyey ankixi Usaama ibnu Zayd, guurso ayuu ku yidhi calayhi salaatu wasalaam Faatima, waana talada qofkii la tala weydiiyaha inuu talada wuxuu og yahay u sheego weeyaan, waa masale sharci ah
المستشار مؤتمن بل قفك الى شور ويديو وقف امانه لو ديبته ويان وقفك ارغا وناغسن يا مصلحته او غران قفك اسين او شيغا واجب يكون تاسع شرعيغا حقيسا من اهم عيب ارن عيبه ام عيب ارن حنقه ارن دارو كلام ماهنا اما مارتي وحكا شيغا سيادرتي هذا ايا وحي لهذا فاطمه ان كستون كعغا جيداي ان ان غورسدو اسامه امرك ور كعغا جيداي ما دام النبي يقول التليب ان غورسدي بيتيري مركاس وحي تري فقد جعل الله فيه خيرا واقتبطت بيتي رمات واقتبط عن النساء شو اذا قاركم وعيت الاله خير في ربان بالله قسي سبحانه وتعالى الا الايقام ما صير بيتي رمات الايقاه الناس دمر كي كلام ما قرن سودغا اله اسي مارتا انكاس اله اسي سبحانه وتعالى ادبا وعيت ري ارنتاسي فايده ان اوغاد النبي تلديس عليه الصلاه والسلام وحن وجدنا روايتها سي دمانتود وحي كتسينيان غريغا لغو دساهي نحرس لانتا يا غراعا يا ما ان غوري صالح للتربيه ما ان بيت او كو هبون حقا كوبينتا يا تربيه عرورتا ما ما نكونايو ما هيلي عرورتو وحي قاتان غريغو نوعو يا تربيديسا اي قادانيان و وحو جيدا هدف كان وحو بربارينو وانو شرعي وافق سن يحي لكن مكاي ضربك يا غراعا يا حماشده يا لبد وارد او مارتا اسكو خن اي مكاي دعدو وحا كدلنايو اوبد ان ادي اد فيعنين لبك لبد وارد وانو نحريستان واي كفكران اوبد كا اي تربيينيان اي مستقبل كودا اي ديباتاد اي كو دحي كاريسو ما غرانيسا ارمهاسي وا ارمان لا اوغيهاي برشد ادي اد اوغو فربدان برشد اسلام كانا وحي كو دسانتاي سيدهبا اساس او اه وا غوريغا ويان غوريغاس ايا سو سارا مجتمع اسلام كا اي برشد اسلام كا سيادرتيد با مهمت غار اه لا سيا غوريغا inay ka bilaabato naxariistu inay ka bilaabato wanaagu inuu ka bilaabo aqeedadu wanaagsan inay tubta toosan akhlaaqiyadku inay guriga ka bilaawdan saasadteeda mujtamaad weynku marka uu hagaagaya mujtamaa ka guudan maartay laakiin sarto haday hoosta ka qurunto guriyuhu ay maartay haba ay lumaan ama ay habaaban ama wada ay ka baxaan ama ay waayaan mabda islaamka guriyuhu waayaan mujtamaasi waxa weeyaan waa mujtamaa uu dhamaato buu noqonaya xaqiiqada sida loo ogyahay sida daraadeeda ayaan hadii jeer leenahay labada waaridi way ina ogaadaan caruur mustaqbalka islaamka xambaari doona qaadin doona maartay caalamka islaamka korno qaadan la doonayo ayad tarbiyeenaysa meel weyn ba taagantahay jabhad weyn ba taagantahay ama qisooyinka israaca iyo ladanka iyo dibka iyo labada waalid iyo caruur ku koray iyo marka qisooyinkaasi aragtid waxyaalo ajeeb badan arkaysa maarta garanaysa dhuruf farabadan ba qabsatay maarta ubad farabadan haysata caruur farabadan haysata oo ka dhashay labada waalid dhaqanka ay dhaqmeen ama sida maartay ay ula dhaqmeen ilmahaasi maxaad maraysaa guriga la yiri qisada la wariyo oo la yiri haweenay ba odageedii ba dhintay la yiri maarta qisooyinka marka la sheegayo waa kanamudaj waa tusale وإلا هذا الكلام كوبين كرايو كتصال على سوق هذا مركو وان نموذج اون ويا تصال مار غرانيس اما منات وحل يرادو ان ودغي با دنتي هويناي ديبا مارتاي با خيرادن عكسي وان لا شيغ نين انو هاي هويناي انه لبدوا شيغ ان ايو ودغي با مركو دنتي با هوانتي تابوت كيسي يا نحش كيسي با كدول اويدال مارت سي خن باي اويساي ددكي جوغا ان حرس الله مارت ودغيدي اي جعليد او فيعناي با كدنتي مركاس اي تير ما غرانيس وان لا اويو ما مايا وحن مقلبي تري انه نبي يري ان الميت لا يعذب ببعض بكاء اهلي عليه ان مارتي قفكه دنتي وحا لو عذابا ريركيس انه اويان با لو عذابا ايان مقلبي تري مكن سسي عذابان دون يا بيت مارت ويتانك من حريسه دي جماعه ان نوع اسو كلا يعني علاقاتك ام حريرك غاري علمي كدشاي وا وح عجيبه ويان قسوين فربدان ايا ايا دعايا وح اركيسا ان داير كو اورنيسا ابهي هويداي بو ديله ما يبنان تهي هويداي انان دفاع او ابان كعلي ما نن قان غارو سو ويناداي هويديس ابيد او كدول هور ديليو اما او مارتي خنو ديليو مركاس عرورت وخي كولييهين منو بنان تهي انان هويداي دفاع ما بنانت او ابان كعلي مارت ارتاس وارن خن ويان عكس دبا قدسكا وي دعدا ما غانت هويدو اني مارتي دي بدان تهي اما ابو دي بدان ياهي هادلك مكان جوغينينا وخا وجيدنا سي غود اهان بان او جيدنا نصيحهون مجتمعنا ان او جيدينينا سي غود اهان مارت waxay wariyeen nim sheekha oo run ahaana soo arkay arinta joogay igu yiri ayaa waxa uu ii sheegay wiil dhigan jira jaamacadda madina oo nin aad wanaagsan ay xasbu qabay xasis wadib badeed buu yiri marka xasku waxay sameeyay waa dishay asaga marta marka uu guriga ka cararay ayaa dishay daba gadiska dhici jiray badan ragu inay dumarka dilaan laakiin tan ayaa dishay marka wiilki baan la hadlo waxaan ku yiri baa oo xasku war maxay ku dishay markaas uu yiri waxay ii dishay nabigeenu wuxuu yiri calayhi salaatu wasalaam ma daraba imra'atan qad nabigu waligis haween muusan dilin buu yiri markaas aan ku yiri oo haweenku miyey maartay waqtiga nabiga haweenku ragga ma dili jireen baa aan ku yiri maartay
ayadu ma garanaysaa anaba hadduu saxweyn waligi dilin haweenku ragga ma dili jireen markaas war waamay marka waxa jeedaa mushkiladu laba dhinacba way dhici kareysa inay ka timaado waxay doonto baa noqotee ee laakiin waxay u baahan tahay maadaama muslimiin aan nahay an aaminsanahay kitaabka ilaahay iyo sunnada nabigeena calayhi salaatu wasalaam inaan ka fikirno dhaqankanagu inuu raaco kitaabka iyo sunnadu siday yihiin soo nalama oran in naxariista kitaabkana uu naxariis buu ka hadlayaa nabigeenana calayhi salaatu wasalaam waa nabi naxariis badan weeyaan labada qofood mujtamacaadka guud ahaaneed baa loogu talagalay in loo naxariisto wax kasta alraaximuuna yarxamuhum araxmaan irxamuu man fi lardi yarxamukum man fi samaa wamaa arsalnaaka ilaa raxmata lilcaalamiin nuxaw diintanadu waa diin naxariiseed soo maah naxariistaas guud ahaan waxa xaq u sii leh labada isqabta inay naxariis ku dhaqmaan oo ayagu isu naxariistaan caruurtooda iyo ubadkooda ilaahay ka abuurana ay u naxariistaan subxaanahu watacaala hadii leh naxariis ayagaa uga sii xaq leh arrinta xagga naxariista waxaan leeyahay caruurta ku barbaara gurigaasi mawbuucun bilamraadka ah cuduradu ay ka buuxaan waxa weeyaan qaaliban ma liibaanayaan mana noqonayaan ubadka aan doonayno saa darteeda waalidku waa inay maaragtay aada uga fikiraan waana nooca loo keenay hadee jeer ragga lagu yidhaahdo markaad beeranaysid intaadan beeran ka hor ka fikir lo aanu leenahay waa arrintaas darteeda weeyaan yacnii fakir qabla an tasrac intaadan beeranin ka hor waxa weeyaan si fiican uga fiirso dumarka iyo ragga baa sidaa weeyaan ragga ilahay nabigeena wuxuu kula taliyay saa taqaaniin inuu ku yidhi fadfar bidaati diin taribad yadaak haween diin le ku liibaan haddii kale dhib baa kusoo gaaraya nabigu waxka waxa weeye addafru liibaan buu ku tilmaamay haweenta diinta leh waa liibaan weeyaan guurkeedu waa liibaan yacnii haweenaan diin lahaynna dabagadiska waxaad ka fahmaysaa guursashadeedu inay khasaaro tahay maadaama nabigu yuhi fadfar bidaati diin midda diinta le ku guurayso uu yidhi taan diinta lahayna waxa weeyaan waa guuldarro weeyaan saa dartuu nabigu uri taribad yadaak waa da dhibaata kula soo gudboonaanaysa ilaa aada faraha ciidda ka gelisid buu nabigu leeyahay calayhi salaatu wasalaam haddii aad haween aan diin lahayn aad guursatid marka waa inuu ka fikirtaa dumarkuna sidoo kale rag ay guursanayaan dabcan bidabaacati alxaal ayagana qiyaastii nabigu sheegay calayhi salaatu wasalaam idaa jaakum man tardawna diinahu wa khuluqahu fasawijuu nabigu yiri buu leeyahin calayhi salaatu wasalaam arrintaas waxay ahayd fikir intaadan aadan guursanin maaragtay takdiidi ka fikir arrintaa ma garanaysa meel kasta lama beerte ah meeshaa beeranayso ka fikir haddii kale markay xeero iyo fandhaal kala dhacaan baad farta dhexda ka qarini doontaa haddii aad maalintaasi aada gefto waxaa dhici kara dadka inay yidhahdeen waan gefnay maaratay arrintaas dad baana ay gefaan laakiin waxaan ognahay mushkiladu mushkilada inantaysan imaanin ka hor in laga hortagaahay ayaa ka fudud mushkila markay timaado in la xaliyo sideedaba ayaa ma garanaysa waana qaacida sharci ah oo la yidhahdo addafcu ashalu min alrafci shayga marka hore inaad ka hortagtid ayaa ka fudud inaad maarata markuu dhaco ka bacdi aada wax ka qabatid ama aada daaweysid ama sida la yidhaha alwiqaayatu khayrun min alciilaaj inaad cuurka ka hortagtid ayaa ka khayr badan inaad markuu kugu dhaco cuurka aada iska daaweysid sidaa darteed baa shareecadu waxay samayday waxa la yidhahdo saddu daraayic marka horeba jidadka inay xirtid dhibku intuusan dhicin ka hor bay ka hortegaysaa shareecadu ma garanaysaa oosoo dhibku uusan imaanin ka hor marka waa inaad ka hortagtid weeyaan sidaa darteeda ayaa waxaa laga baahan yahay inaad khayr caruurta intaysan dhibba imaanin haddii ilaahay ubadku siiyo inaad hadday wax kasta waalidku nooc doona ha noqdaan hadday caruur alla ku siiyo waa tilaabada labaad oo aan taladeedu ah waxay tahay ilmahaasi qalbigooda waxa weeyaan khayr ku tallaal ma fahmaysaa kuna talagal caruurtaasaad u hagi laheed oo khayrkaad ugu hagi laheed maxaa yeelay caruurta waxaa ka ilaalin karaya cudurada fara badan waxa weeyaan waa waxaad qalbigooda aada ku tallaashay oo alla kacabsiga iyo iimaanka iyo taqwada iyo akhlaaqda wanaagsan arrintaas baa waxay dhici karaysaa inay cuduro fara badan maaratay ka celiso adigana kaaga fudud markuu dhibku dhaco inaad daaweydid ka bacdi waxaa kaaga fudud marka horeba inaad waqti hore maaratay qalbigiisa khayraadka aad ku talaashid cidda aad mas-uulka ka tahay ilaahay qiyaamada ku weydiinayo subxaanahu wa tacaala waxaad ogaataa oo hadalladeyda aan leeyahay aniga iyo adinkaba aabbaan ahay adinkuna waxa weye aabbayaal baa tihiin kooxdan aabbayaal ahayna maaratay aabbayaal bay noqon doonaan hooyooyin baa tihiin kooxdan hooyooyinka ahayna insha allah hooyoyin bay noqon doonaan kooxda maanta haysta janiskan intaysan xeerada fadhaal kala dhicin ka hor haystahay way ka janis fiican yihiin marka fikir maanta waxaan leeyahay ogow caruurtada yarkaahi oo ilaahay ku siiyey subxaanahu wa tacaala waxay lamid yihiin sida cajiinka oo kale weeyaan intay yar yihiin oo adigu aada dhashay waxay lamid yihiin cajiin bay ku lamid yihin intay yar yihiin cajiinka waan ognahay markaan doonayno inaan cajiin samayno noocaan doonnaan u qaabayn karaynaa maaratay sambuusaad samaysanaysaa sambuuska saddex gees baad u samaysanaysaa intuu cajiinka yahay oo jilicsan yahay laba gees baad u samaynaysaa waa weynaynaysaa waa yaraynaysaa dhinacaad rabtaad u rogaysaa maxaa yeele waa cajiin kuu jilicsan weeyaan laakiin haddaad maaratay sambuuskaasi foornada gelisid mar maaratay u qalalo dib dambe rajo ugama qabtid inaad qaabaysid qaabkaad doonaysid u qaabaysid rajo kama qabtid
عروت وانو عاصو كله انت قعنت هذا كوتشيران يريهين واتقابين كريسة لكن مالنتي حوج يشان جيت كسيق قلدن أو بحه وحويا رجدا بكم قبتي أنا دبدم بقى قابي ست أكرجة كم قبتي أما وحى لما تها جيت كل عسان وعد مارت توسين كريسة مانت لكن جيت كهدو تشير يوم جرانيسة أو نقطة دقب مالي له أما تشير أو نقطة دقوبي أو نقطة أما صل جيت أو نقطة دبدم بقى وحكة قبشر دم بقى ما تشرته ما دام عطوك قبض فشي عروتنا وانو عاص أو كله ويا أما دك يقانا مارت روبوين كديرياش يا مركز السمينة يو ديري قصير هبار روبات اللوغة السمينة ولا ويني ولا يريا نوع ذوك واكنسا لكن مر هذا الدبك الجليسيت كبعدي أو تشيل النقضاء مقرانسا أما تشيل حد وحاتير هذا أو دبدن بقو نقضاء قاب دنبات وحكو قابا كريسا ما تشرتو عروتنا واسلاس أو كله حقيقة المركز اللي يرادو انت يريهم فكرات بعد كذا عسين كريسة انت يريهم وحويا إلهي بعد بارك كريسة انت يريهم قلبي وحكشوب كريسة لكن مركي قلبي جود وقال لا مارت رجع النقضان أما يجيبوبان مركي كبعد مارتي ترنك وكاتجي ميال أتكقى بطنا مارت ووينيسا إلا إله عدو أن حريص لضو رميان سبحانه وتعالى لكن سانش يقنا الوقاية خير من العلاج يعني الدفع أسهل من الرفع سان إلى هذه الشيء إن أدوغ وضد صحراء قادو أيا كقرش ير كان لباتير إن مارت مركي دعضاء رنتو إن أدو يسيد أما مارت فرطة دحلا كقنينتيد أما مركي أرتي عروتا دي قوات دوني سانهين إن ترى هذا مارتي عروتا دوري ما هن عاصبة يقول نقضين مقرنيسا ربي يقول عدة ذنب برن عاصبة يكون نقضنيسا عدة ذنب تربيينين وحويان تربية عد كلا يا تربيينيسا سيادة رادي هذا ويدع كلا يسادة كلا يراد إن شنير هذا قريها لساهي وحي رادين وحي شنير إن شنير قريها لسا إن شنير بشر كلا لسا يا شرا كوا قريها لساهي أما ورشدها لساهي إن شنير هذا صدق حكى الضمان إنه يدب الدميان يدب الصحن وأسهل أنته لكن إن شنير هذا بشر كلا لسا هذا بشر كوا قلدمه دب لو مسيح كرايو لبنا الدمين كرايو مقرن لسا مركا كوا أنا قلدن كأي خطر صار مركا هربا إن وضع آل لوجا فكره إن لوجو تربية بشر كأي كم يمسن سأدرت هذا وح أنقوله تلنا يا أن ما تعرضت هذا عرك كما إيمان روك أنا كما إيمان إله هذا كأبوري سبحانه وتعالى بوارد بلق أبوري لو بدأ وارد وحيستان كانس أي قابيا عرضت هذا لقب اللابو مركا يقول كيمادين إلى سنة كتضبات أنت أقول حيسة كانس كاسي هذا كضافه أديكون ما تعرضت هذا تربية وناسن تربيينين عقيدة دودة أمينات دودة أخلاق دودة هنان كودة أديكون بوحين هذيك لافتو سنة كتضبات قارتيد واللي بحوي شيء ذاتك يورب كوسين نول مركز وحوي وين ترنك وكاتج وين دوقاتيد ويان وحوي باللابيا سكول باللابيا وحق عنتو كلية كريعة كاجا حريف سن مارتي أو كأود بدن أو بدقوق أه ولا صوت تربيةي أو مجرانسة شيرك أيه لغو تلاج علي ركبة شيرك أيه نعيارسيان كبر لغو تلاج علي يا مجرانسة هنا يو حرفان قلب جسيا وح لغو شربه سيقف كل لوت وقتو سير لوب هي جرانية محيا لو واحد أوكي أنت ويل إسكام مرن وعذلو لفت جاهو الدور كاجيب تي مرك عدك لأيام بحني سأل مهم هذا كي وح مرينا يا وان لي فهم يا واحد للأفرق كلا قاد الكاجة ترية لم يرى هذا هذا الكوسيدة ويا هاي رك حرفان أيه ترى ولي بع بجد يحوله يأود يو مارت رسيجيال يو بارتان يو وحيا لفر بدن مارتي كعجب بدن أيه ترى مركا وأنا مدل أوجي هاي مدل عسى وحويين بعروته قبان كريان وحويين بدوش كرتيس خالق ودات بارك كريسة أخلاقياتك وناسن بات بارك كريسة ربي كريه سبحانه وتعالى كعب صدان وربي يكون الرادان خالق ودا أي عروته أي نقون كريان مركو حلقة بهاي مدل عسى هذا يكون دافته ووقت جا أرلون تبدو مسيد وقت إذا فصح كوتشيران وقت إذا عضلا كوتشيران يوم وحيل مد قالوا مسيد واحد وقانا سامارة تيسان شيء أجنبي وحنا قنا يا بقى حي قلالي وحنا قنا يا مجيت كي قلالي أيون قنا يا كبعده أما عشين كي مارت فرنا للجليجي وعند دبدم بأقى بين دونين أذو أيون قن دونان هذا كي وحنا مرينا يا أفسمان كوه الله إلا يفهم أيو تلمان تكلم أقول شيء ذو عن ربنا تلمامه واحد أقعتا عرورته وحيلا أقول مهم سنة كوبت بعد ست هذه الأولين آتي دي وحويان وإناد إله الشعيل كيس سبحانه وتعالى يا رسولك الشعيل كيس أنا قلبي جودك أبور تدويا أنا قلبي جودك تلاش تدويا سير القرآن كشجع وإنا سبقة سبقة الله ومن أحسن من الله سبقة لقمة دون يوم مارت وحيلا أنا كشوف تد أبرتيد إلهي مارت سبحانه وتعالى كبعدنا الشعيل كيس رب سبحانه وتعالى من ناحية لنعكل عظمة الله إله وين كيس سبحانه وتعالى كعبس كيس وإناد برتدويا أنت أسوي حيون نقول إذا ظروفك استأي مران حتى هذا دعان وحوي أردتاس وحوين بيكبد بعد النساء مقر النساء وحوين بيكبد بعد النساء هذا رابعان إنسان كستور رابع كريا لكن قفك إلهي قلبي سكوين يهي سبحانه وتعالى رسولك عليه الصلاة والسلام تعالك قلبي سكوين يهي دين الإسلام كوي قلبي سكوين تهي إلهي نتعال رسولك سنتعال الله كعب صداه قفك أسير رابع يسوح نقندونا رابع لداوين كريا
نين واحد شري سحابي أها مارت خمر عبي سحديث كصحيح عاد قرن كانت تغانين خمر بو عبي كبعد خمر بو عبي خمر مع سيد وين مع سيدة كمذا لكن نكون مسلم بوها إيمانك يسون قلبي رب بو يقين سبحانه وتعالى لكن بالودة هي مع سيد وقفك حوين ويشيدن كريا مركا كاركوت وأنا ضاعي كريا كبعد سحابي المهم ولا سوق بتسوق عبي واسترافة لسيام عقابة لمريي كبعد ولا مريي نبى مركي دمبعها يي ويرمارته إنكار الله كوري ذي فربضنا أنتوا عبي يا بكور نكوا عاي مكاسو نبي كوير عايننا مين نعوين إنه يحب الله ورسوله ورسولك يقولي عليه الصلاة والسلام محايا لإله يا رسولك يسو تعلي أبو نبي يقولي عليه الصلاة والسلام نين كانه يعني وحاول نتر بيسان بوها قلبي يسو الله يا رسولك تعلي لكن معاصده ويدعي كريسا معاصده ولا كبان كريا قفك وكا كبان كريا لكن وحا دران مركي وحيا لها مارتي معاصده عادية إسانهين الشركيات يا الله منعتان يو أتيست قفك أو نقضو إلهي نينا نقون سبحانه وتعالى رسولك يسو نقون إلهي لعو الله يتمه كتابك إلهي النعب مجتمعاتك إسلامك النعب مارت أخلاقياتك الحن مارتي قاطة قفك أسا خطر أه مقرن إسا مركا أنت يريهن إلمها إلهي بر سبحانه وتعالى رسولك يسا بر قلبي قودنا أبور وعنا كبير بنا رانا إياه قلبي قودنا كبير إن إلهي مارتي سبحانه وتعالى كعب صدان إلهينا أي تعلادان كتابك إلهينا مارتي احتراما يوحي لمدعا قد إسلامك تاسو حكيني ظروفها هذا قفكم كل جيسي هاي ما تعلنا وسنلتشوجين بورسنا وسنواردينين بشر كلنا وسنلتشوجينين كل جيوي هاي حضوها يستور رصيد كاسي يروح وجهي ذا كيت كاسي حضوها يستور رصيد يروح وجهي ذا سمعنا كيت كيت كحضوها يستور قفكم الرصيد كاسي وها يستور أيه وح حكيني سأ إنه رصيد كاسي عن فعوي كيت كاسي لك عبسي قام وحنا نصورنا يا رواية يسوع صارن إمام طبراني يبي حقي سأل أكتهين أو كلا أو يري إمام مقرنيسة هيثمي أو كلا وحولية رجاشي سوى صحيح بولية هاي مركز لقر يا أبو راويل إلى عبد الله حسن وثقة بور مقرنيسة المهم رواية داسي أو صحة أو صحيحة أو سنة كذا في عين هاي أي وحي لا هاي نافع بقى وحولية هاي أرضق عبد الله بن عمر بن الخطاب أي وحولي عبد الله بن عمر أيان إسراع عني بوري مركز إسراع عني وحان صومر ناي نين مارت ويل لتشرة أري لتشرة أيان صومر ناي بور مارت راعي الغنم ها ويل أري لتشرة أيان صومر نبي وري مرتي، مرك عبد الله ابن عمر صفرة رواية كتيرة صفرة كدرتي ورواية ابن جوزي ويان وحويان وحول كتير جوجل أو راشين مرت كعون أيين، مكاسو كوي ويل كاسي أرجع لتشوجا إنه جو يربو رهنا لعون راشين كي ويل كي مركي أو ييرينا وحول كوي روان صوم منا راشين عوني مايو، ما لا أذو كلنا ويهات مكاسو الله يا عبد الله ابن عمر أو كوي يركان أرجع لتشيرة. ما قرانسه وقت كان كل سي اوسو انت بكير ما وقت ادو كل ويان ما قران سون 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 او وليبا سناه وسوميه مركاسو كو ييري ما مدديده وا يرت هيو وحان دونيا ان ان كفايس عمرك يركا انت جيري دونو واس كسي يرت هبور مارتي او ايت ادون كان مر يوم ان ربا هور ساعده يركا ان ان كفايديستو كبعد عبد الله و مركو ارغا مقلي يركا اي و دمعينو امتحانه وفيريو مارتي انت كسي قدن ياهي مركاسو و كورينيو واحد سميسا هل من جزره بكيرنا غير مارتي خولان لا جيرتي نف إنه قصوا قبور عن قلنا هيلب كنا عن كسينا حوله قرش كده العقد ده عن كسينا نف نصوا قبور كور مرتق حولها على ترتيب مركز الكويري نكى إسكال هاي حولها ماشان متشو قبور مرتاي ليس ها هنا ربها بكوري نكى إسكال هاي حولها هني متشو قب ماشان بكوري مركز عبد الله بن عمر وحكويري ومشكلة مالها هيلب كان وضعنا إسا العقد نوع كسينا إن نكى حولها إسكال هنا واحد كورنا إسا أكلها ذي بوالله مرت ييبع عن طيب بعد كورنا إسا بور مرت مشكلة مالها مركزه قعنتي وانت كرفة وتاجي أي عرك يا جاب وحويري أين الله أين الله بورمارت هذا منك يا حوالا إسكال الرب يا نشيا جو أول إلهي بورمارت حجام إلهي وقبل من يا مارت سبحانه وتعالى عبد الله بن عمر مركو أركي يركو مارت سو تربية سيني هاي أي عبد الله وحو كوري فأنا والله أحق وأنا أقول أين الله إلهي بنكون دارتي أنا أقول حق له إن الإرادة بوري أوي حق إلهي مارت حجبا كجلي يا سبحانه وتعالى إن الإرادة ما قرنسا إلى حجبا وشرا هذا مارت إنك حوالها ربنا عن وش يبغى رب ميان كقر صومي كريا سو إلهي لما صعد سبحانه وتعالى عقيدة داس فكر ياسي هذه قفقة قباهي أم أمنات داس أم من سنين وحن هو بعض ظروف كستو كت ماذا إن شاء الله تعالى وكجود بيا مع سيد مركين قد عضه والذنوب تعن سمينا إنه وحن هالمانا إلهي إنه نأرك يا سبحانه وتعالى مراقبة إلهي إلهي إنه نلتش يبغى إلى أنه أركي وحن شو تانكس يعني علم جيسة يا أرك جيسة يا مقرنس إلهي سبحانه وتعالى إنه نقابي إنه مقلايو إما سال القرآن قالوا جسوعي إلهي هو السميع وأنا بصير إلهي وحكسه أركيا وحكسنا ومقلايا سبحانه وتعالى وحن هلمانا مارت إلهي إنه أركيو سبحانه وتعالى
إنه إلهي إنا مقليه وأنا كقرسوم كرينين سواء منكم من أسر القول ومن جهر به ومن هو مستخف بالليل وسارب بالنهار ما قرنس مرك المهم عقيداس مهلوقو تربية ياهي وحلو رجينا يهدي كفان إنا كعي دونان هدي الليحدان إنسو الله بان دونان خير فربضان بلو رجينا المهم عبد الله بن عمر ويلكي أبا القدب وأسمه يدن بيء ومارتي حولهنا انتو إيبيبو أساق السيي أساقنا مارتي وأبقوح ورئيسي لورير وايدا سيدو كالي عبد الله بن عباس أساقو الميرة ما داما لغو أبور أما لغو تربية ونال لهاي لغو تربية أما ما قرانا يسا لغو حبي منهج كنو عان عن كالله إنو أساقو يرانتي لغو حبي اللاك عابسيقا إيا التقوى دا إلهي لغو حبي أيا وحو السمين كلا أساقو الميريس الماه ما أنت مارتي داعن لحساب كرين أساقو كير تدبسان وكير لحسان وملاح أساقو كلا aya wuxuu sameeyay jiray nabiga in Cali (saw) inta u yimaado oo gurigiisa yimaado si rawayda bukhari ay soo wariyeen habrati ismaymuna guriga inta yimaado inuu nabiga salaatu leel ka habeenki inta uu dukanayo inuu maarto u fiirsado nabiga sidii la taago inta soo weesa qaato maartay oo tilma oo xisaab nabiga min saracay oo dukada Cali (saw) waxa keenayay maartay habka loo tarbiyeenay cabsida ilaahay subhanahu wa ta'ala loogu tarbiyeey marka arur aad maartay salaada inaad u kicdo kugu adag tahay ma ganaysi aad iyad kugu adag tahay iyo ku wax arkaysa عبسيدا أيق إله سبحانه وتعالى يهانون كإله سيبا أيق صلاة كوك عيني مارت وسويتشي ذو الله عقوله وأنا نوع التربية القيب وين بكل هذا إنك استوفيض إله ليه سبحانه وتعالى أو مارت إله أسي سبحانه وتعالى يا مرك عرورتو وإنا وحوجي ذا تلدي داس عرورتو وإن لا تلالة أنت لا تلالين كور وإن لا تلالة عرورت هذا حدادا تلالا ولا تلالة يا عرورت هذا وحبرين ولا بريا عرورتو هذا حدادا عقدو لسن عد كلا لسه يسمى قرنيسا هذا كي مهم النقداس خلاصة قول كيدو ونوع سويا هذا تلالين عد كلا تلالي سويا أنت أفراد وأن ربعين أن تلمامه أو تلمامها أن ربعين أن تلمامه أو تلمام تكبحيه قفكو إنه مهمة وين سيو واردكو تربية عرورتي سا يدك ولا بديجان كان ديجان جانبك أو إلهك عبسك يدينك يا آياتك الدنب يا وينن كذا وإن المهم كسينا مارتي وحن أقنا هاي ما أنت دتك حوجة وحي ساران الجانب المادي صح ويا المادي مشكلة ملها لين عم مادي جاهي إن تحوكسا سيدا وح سيدا مشكلة ملها عروت هذا أتك الاستد إن مارتي برفصار نقضان إن دقاتير نقضان إن إنجنيير نقضان إن مجران يسا بوندصر إسكول ككينان وح في عوية لوب بعية قفكم مسلم كان ولوب بعية لكن إن على حساب الجانب الآخر أي نقطة رنت عسي ودلعي آخر هذا ماشي أكب حيده أرنت عسى أنا ده خطرت له ويا وإن أت مجران شيء توازن قوة ديد ويا وأنا شيء هرا ياهي وجانب كآخر هذا ويا إله وحنا أمري سبحانه وتعالى عليا قوة أنفسكم وأهليكم نارا إله وحليا نفتنا بدبادية أهلكنا بدبادية نلا ما أرن إن قوة أنفسكم وأهليكم فقرا وجهلا وفاقة وغير ذلك حاجة مادياتك مش شيء من القرآن لأنه وشيء ضدعوا اسكتشعلي حاجة مادياتك يا مقرنسة الدنيا ضدعوا اسكتشعليين إلى وحولي عروتنا يا نفتنا واحد كبد بادي النار كبد بادية للي مارت وحوحن وعروت هذا مارتي أدمارك وجيسة تاهي نبكى دو جيسة تاهي ومركا مارت هذا النار كبد بادي ويا يا يتين كذا نبكى كور ما دون باهدو كبد بادي سي باهدا مارتي وحبرتي درادي دون صباحن فخرجا مات وحب العقب لكم بحسي لكن فخرجا آخر حجيبة جينيسة أصدقوا ثلاثة ما كوجترا ما جرانيسة ما كمديا كارت هذا سيد مارت فخرجا آخر فخرجا الدنيا ذو ولا كمان كريا حقيقة ما كلي هذا لكن واحد لا كمان كريني وفخرجا آخر هذا مارت ظروف الدنيا ذو ولا كمان كريا لكن ظروف آخر لا كمان كريا سيد درت هذا يا قرآن كإلهي سبحانه وتعالى وحكليه مركو عبادك هلا عباديسة أيور ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق وحال ذكوك ترقى وإلهنا العابدين سبحانه وتعالى لكن الذي كدوني ما يرشين يرزق إلهي برزقك أنا سبحانه وتعالى إما ساد شام علق شيء أو العق بحسي أو ددا شيء أو أنت أصوصنا ما أنت وقال إن تبين أيبا ملكومت ببلتشو غي مارت شو ديقو أنت أصوصنا بحين أي وحال بعال لقول لسه إما ساد قال إن تبين سو أنت أصوحبرنا يسي إلهي رزقنا وصنو قريني سبحانه وتعالى فخر إلهي كوري دي مارت حورنا لقا حلتي إما سان عالفنين وأخبر شدودي تنكلوا حوايا إما دلا شيء سنوين سنوين لكن بحوايا شهادودي ما أنت بخنير نقدين أما هو الجبس اللي عفسو مالك النقدين ما أنت شهادودي وحباي سهل لكن تأخرنا أي سوقيسو وحوايا كذا جانب كالدنيا دو يخبر شدودي وأنكون دلا إن مسلمين تولى مركّكوا إن النمانو وأمدهم كبرونينه لكن وين سن نقدين على حساب الآخرة وين الحساب تأخرنا أدين آخرة ماشي أنا كبحين وحيا على مدى تصالها لها وأنا تصالي ركبت ما مايو
اهتمام كأدوية كلي عن سوينه عروت النظام كي يكبح عن يمناس لما كان دكتور ده سراء يكبح عن حفلوين ووين بقولكنا وحويا فرحات وين بالموتية على ما قريه لقت تاجا بالونا لبوفيا لكن ولق مارتن أرض القرآن كمان تقدم مية أما قرانا إسا حاجة أخرى مارت هرم مري وبالون مارت لو تاجي أما مارت حفل الله دقي مارتين عرفت هسيات بويرته صح ما ما حيكون سنة الماديات ومدويا وحنقولنا هاي إن عروتو إن لا عجب ملايين لعجل أن كبح إنه إنه إمارات الجلال ميديسين إنه مكسو بحنا نقدر نقاتير أوكلا إنه إنجنيير حق هذا لكن حقه إنه إلهي برتان سبحانه وتعالى دده له خير إنه نقدان إمسان كبح إنه قرشه لعجته لا إمسان كبح إنه وأردت أسمع وأردت مارتي أن دريم كرينه عيد البناء قرن كريسو ما أرانا يو مرنا ما أرانا يو لين عمارتي إنه نقاتير يانسوس صارنا يجنيير يو ما أرنا يوارنهن لا أرنت أسوارنا ربعهن هاي لكن وين سنقوم بنوتشي هذا على حساب هذا صوصرت إنجنيير إلهي أنا قانون سبحانه وتعالى آياتين كذا بنا أنا قانون وحبكو ترمى يو عادي كنا آخرنا وحبا أصلا وحوي سترمى عادي كنا وحبكو ترمى يو وحلاقي أبا مركو سكول ككي ما هذا عروت هذا إن اعتراضه عروت إن اعتراض واجب كود مقرن راشين كم سمايا يعني هوم وورك كم سمايا أما لكسيه مقرن إن اعتراض أما أرتم واجبات كي جوريا وعلم هذا لكن آدم ويدين هل صلوا ورمدوا كذين مارت إن آدم ويدين بس صرت قلها ها مدوا كذين ما قرانا إسا قرومك وسوق قلها أذكارتي ما أخريي عرورت يدو ما قرانا إسا سفي عن موضق مي صرت قل ويان إن آدم أرتأس ويدين مركا القرآن كإله وحونا ليه هو الآخرة خير لك من الأولى آخرة إياك خير بلن الدنيا ده مركا اللي سوب بربر ديقوه قفكم مسلم كهي آخرة دنبو دوني أدو حما ما قرانا إسا لو كانت الدنيا تزن عند الله جناح بعوضة ما سقى منها كافرا شربة ماء أرنت أسنا وأرن مهم أي تهي وصاد أفير ستيد عرورت النذا وحصورت قلع إن عن كبادة يميرها لغو عيارو يوحيالها سوكالي عن قرش قلنو لكن هذا صورت قلع إن حلقة تحفيظ القرآن كبين هذا كومي وادنو قلعين أما أذن قلن بابا صورت قلع ما قرانا إسا إمسا قروك وكتو سنيها يفوتبولك وعيارو بشي إمسا تكوب عيسا هذا حساب سنة تدفر بضان دي ما تدفر بضان ما قرانا إسا إمسا تكوب بحسا سفرده يسأم إمسات كوب بحسا لكن حفظك القرآن كأي مجران يسأ مساجد كأي تانك يسأ خيرات كأي إمسات كوب بحسا وين حساب تنظمات جاء تشجيع يسأ لبده أما أتكتر ترسيدا واحد عكر وقتك أو صلاة له للجل يوم مساجد كأي نادو درتيد كوبات أما كوبات وسكع يا رأى أنا كلا تعلين جودك كأن دجنا هاي عروت المسلمين تو أنت صلاة آدهي صلاة ما خلق هذه للجارو أما جرجو دقشوا صلاة سود كتاهي مركزو في رسيد سؤالات بام بس ويدين كريسا مفهم إسا سؤال رفع ربضان بعد ويدين إسا نبي قانون عليه الصلاة والسلام وحور مروهم بسبع وطربوهم بعشر عروت طبعا صنوها دي قاران فرع صلاة ندو كذان عروت وعوية وحن كبل لون هذا الكيقة إنه اتشيدد أتصوص سارتد عرور إلهي عابد سبحانه وتعالى مقيم الصلاة أفر صلاة مارتي وقت الصلاة كويد دوكان لها عروت نظر نوع إكتشوغان أرنت أسير وأرن مارتي أباهن إن أنسي هوس قالوا مدونيو إن أنسي تابتو مدونيو لكن وأرن فهم كريو عروت النظر وإن الإله برنا سبحانه وتعالى أنه قامنا أدو كلا وحوي وعفايدة وقت وين كقادم منه أنت أسو حاسي ليرى طلاد كلا أن وارد كربا إن الإرادة صورت قال ما عروت هذا إن توصل مرنا إلهي إلهي سبحانه وتعالى حرس إن عركو جسود دكتو وإلهي تك قارس كتوسي واجرا لكن أصل كقاعدة أن كدوليني وأصل كاي وحيته هاي أذوق وإن هذا نقطة توصل ونقطة مرت هذا لفت جا وارد كه وإن توسيد ويان ان حدادن قدوه اهين وان لو دو دوغو دينين لبا قاوان اسما قاده هدا و خنتا هدا توسنتا هدا توسنين هدا اهل الصلاه اهين هدا الله كعبسنين وحوي عروتو ما توسيا هدا اخلاقو في عينين عروتو اخلاقو ما في عينان ايا ما صورت قال ما هو وارد مارتي اسقو قيلاهي انو يرا عروتو مخي قيليا صورت قال ما هو وارد مارتي اسقو سيار كعباهي انو يرا عروتو مخي سيار كعبايا اي وخي كان كسي قياس قاده مارت مخاي العرورتو وارد كود بكو ديدانو إمارات سيرة دين رتيجة دم برتيجة هراء أيو سانقات كيسلية سأودق أن تؤمن بودق ميان أديك آيات صلاة سدرت القرآن كلا وحركة سبحانه وتعالى قضية القدوة قضية الشرع أرمه أقومهم سب القرآن كحوق صاروية إلى وحولي يا أيها الذين آمنوا لما تقولون ما لا تفعلون وفي القرآن إلى مركو لي محاذو أرنا يسين وح أن السمينين قرآنك موسن أرنا محاذو السمين يسين وح أن أرنا موسن أرنا القرآن وحو يري لما تقولون ما لا تفعلون لأنه قفكو قول بورانا إياه لكن فعل اللي قفالك سمينتيسو وحويان ماشاكو ماجرتو لكن بدنا قفكو فالإنه السمائية أوصن هذا الأورانين واسحويان أيضا وهذا الفالكا أو أودقمو هذا الكا أو أودقمو بركا قاركود داتكو حالة قطر بي أكشنك قفكو حفيرنا يسعدون لقانتو أيو قفكو فيرنا إياه بركا وان نوع كميدا قدودو وشي مهيمة
اللوبة هي عروت هذا موضوع اسم موضوع دار وموضوع القدوة لكن هذا الكاتل تلام تلامه يقطع هنا وحيال مارت نقاط أن تلامه أو تصل أن وشيء ذي مارت قريبت كلا أما شنات أما أفراد أو كلا أن دونيو دتك كنا اليورب وحويا وحنقول التلين يا إن سن سير نبي جنو يري عليه الصلاة والسلام حديث صحيح يا نبي حور لا تسكن الكفرات هدجلين تورينك ونبي يري عليه الصلاة والسلام وقت قوليا وقت الصحابة نبي قوليا هدجلين تورينك كفرات وحال إرادك وتولوينك لإرادة مرت كفر الشيخ كفر فلان ما أنت إدهان وتولو يعني معنى ذي مركا لا تسكن الكفرات بنبي كويري عليه الصلاة والسلام تولوينك هدجنينه وصحابة كويري محي لي تولوينك علم جاي كفوجيهن حضارة جاي كفوجيهن وعرف ربنا كفوجيهن صح لنا وحويان سلبيادة يدعي إيجابيادة فور ديل ينك ديل أنت بواليه مرة مرها لكن حاجة دبعت هذا تولوينك دبعت تولوينك هذا بدن وحكم إذا قفقو إنه وصل هلين بالشيء إسلامه وحلو وين بالشيء إسلامك ولا هلو ويان جماعة يا جماعة إنه سكاك يبقى لين بعد عكريسة قفقو مركو وياه بالشيء إسلامك هذا تربية لهذا تاجر اللي هم مركو وياه وحد عكريسة قفقو سد قال إنه كم الماء يا عكريسة سأدبت أبو نبي إنه عليه السلام وحور إنما يأكل الذئب من الشاة القاسية الذئب ورابه أما ييدو حوله وحيكعونان كوا كليجو الداقة أبو نبي عليه السلام من شذ في النار قف كل النقطة هي النار تقول النقطة وعندما وقت شذ النبي عليه الصلاة والسلام مبدأ كدر المجتمع الإسلام كساس بالو هو يبي شذها يا مجتمعات كان سوق مال إنه يملها هذا سوق مال إنه إسكاش جاء يا وحوك كين يا مسلمين تو إنه يحق يا رتوشان الصلاة والسلام بالو شذ يو ما قرن إسا عبادين كلا والقبنا يو النبي قال لو يري عليه الصلاة والسلام إذا أنا قال على أمره يو واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي وح النفط هذا كحيرته لا تيران كقوة إلهي قلب يا صبح بعبودية قوة سينمارت نفسها ذكوير محيلا أيق لأنه غلاب النبي الأول عليه الصلاة والسلام مركزك أهل العبادات كأي مجتمعات كإسلام كأي بلشوين كمجتمعات كماشي تجون قفكم كبيرين يرهران كبيرين وأنا أرهن أن تجربة قوة جانية ويا وحوي واي ملمان تذكر تولوين كدجاهي يرهران تولوين كدجاهي ما رتاي لبوين بسوق جرة حقيقة المركز اللي يراده أن أجنها رتاس وحنورن لهاي تصالحها كلا أنواعك وترسالين لهاي أما أمشي قل لهاي مارتي وموضوع دار حق اللغة لغة الصومالية إن أدنى مارت عروتي نادى لارسين لغة الصومالية ولغة مهمة ويان لغة الصومالية ولغة حضارات وطويان لغة كلية ماها حضارات بحمبارسنتاي دينتي بحمبارسنتاي وحيله وين بيسيرت لغة ما قرنسا مركز كلا جودين أدين كي عروتي إنه أد كلا جودين عروتها وحيله وين كمان دار عسين كرتين أما واحد ما تقولن كهليني وارد كونه تربية يا عرورة عن كهليني صورة قلنا قن ميس هذا يمكرنا يسا لبعطين كلنا وإلاده واحد يري برجي شبان لقى حق بدي دولتي لقى حق بدي وشبان كتشري إلا دونا يين ملتر قلودي دول وحيلا مارت لقرنا يو للقلة يهشي سيدا أيا واحد يري وحيلا فربان با مارت ملتر هسمينينا مارت هو كنوع عز مسمين كده وحيلا بان با مارت أيه قول هذا ده أيه قول هذا لكن waxa la yiri marka wax baranaysiin wayna dad luqada jabaanka aan wax ku baraneen ninkii ugu jiray heshiiska xurmaya wax kala sheega laakiin tan mayu marti ah laana wuxuu garanayaa luqadu doorka ay leedahay muhiimada mujtamaacadka ay leedahay markay lunto waxa wayan waa geed la gooyay wayan umadaas kuma tirsana qofkaas aydana intaas uga tagaya mowduucu waa dheer yahay arinta lixaad aan rabo inaan tilmaamo waxa wayan ubadkanaga iyo saaxiibada magaalinka weyn waxyaalaha laaga sheegto waxa kamida saaxiibada iyo maarta dibka ilayeen laakin waardkay ku xirantahay saaxiibada xumi waa fayrus weeyaan xaqiiqatan waana fayruskaasi si aad ba u gudba daayarta ama masuulka kanahay aad ba u gudba hadii reer arurtoodu xumaadaan reerka kalena waa u soo gudbaya maarta fayruskaas waa u soo gudbaya marka waa inay reerku iska kaashadaan kuwa xumaaday sida ma garanaysaa ayaga loo daaweyn lahayn laakin qof labaad uu diido oo u fiirsado waxa way ogaa gurigaaga soo galeysa maalinta ma garanaysa عروتنا واستلالان حق دراجسكا يا مخاطراتكا ماندورياشا يهبك اي سوق قدبياني ما انت وحوين وهب قطر اويا عروت سوق قدبيان سيادرتي هذا يا واردكو حتى اديات اني سي ولا تشرح وفكران ارنتاسي يربا ايش يا جاي مركي دونيان ويل قف اني سوق قليان صاحبته كمدا مارت دراجسكا يوحي لمدا سي سوق قليان ماندورياشا مركاسا وحو يري وحا جيره ور مركان دوني مدنا كانو عصب ما قرن إذا صاحبك نجا عرفت إسكول بوردكتان كوبت بولا عياران صاحب أيهين خيرك أيه وحلاقيا بهشيس كيللي هنا بس قرشة أيق عرفت إنسق في عيني فهم كأي وحيلا فربما كده حيو إن سادة إمام الغزالي برحمة الله عليه وحوير مكرت عرفت أضحى وش كده على عسيد هذا ود ويني مثل الداء ذو ذا الله كينابو كور مارت إمام الغزالي بوقت وريدي مثل الداء أي الله كينابو
محيل كان ده ذا وحوطر وحوش يا سكة درنا هذا سوى شيء له سكة وناسن أيوة قدر عسينا يا مركب عنقود شيء ذي عروت أدب يسكر على عسينا مركب مركب ربنا مدينا مارتي أرمهم برنو وحن سمين نابوري مارتي إن كبدا يا مركب الله عيارنا جوينا ورمات رجع مرة بعد جوية ولا جسوا مارتي ولا جت شيء جستا عدد سبعة لسارة رجيون مارتي لف لف لا عيارين مارتي لش كيسنين إنه لبلا كلا سول الله بنا سوش كيسنا يسجر وفق كيسنا سؤال بس ويديا مركب محيك قلدن أنا جا ومارتي رجع كلا إيه جوينيا سؤال بس ويديا مركب أركو عدد كأو دريمه أيوة حال لقوي رصاحب ما قرنا يسا وحاء ما تشي كذا كل قال لقوي شيء لا إياه ما يا وحاء ويان وحبان صوص ما ينهاه بل ما قرنا يسا قال إنه هردن راع مركز أباش لقوي بلابه إنه أوريو يا ما قرنا يسا إنه سو إيب جي يا ما لقوي بلابه ماشي أسبح خط قوي بلابه ذا بالمرت وأنا نوع عليه نوع براش رأي حباب إليه نعرفته حسوق جذبيان إن أرنت عننا واحد يهجر سومار السنة تعبش لقوي بلا لقوي بلابه هيدا وحيلان كا تاك يكون بلابه نسا إن مركز آخرين خطره سادرت هذا أي مهم تهاي صاحب بدأ أي مارتي عروت صاحب ليهين لبدأ والدي إن أدوك الفرشيد هذا سيد النبي قال نير عليه الصلاة والسلام المرء على دين خليله فلينظر أحدكم من يخالله النبي قال مربيه عليه الصلاة والسلام التربية إلهي وبرأي سبحانه وتعالى قفكم وحولي يا سعيب كذا دين تيسي فلينظر أحدكم من يخالله نبي وحكفك أكفك هؤلاء هو في رصده هؤلاء نبر قال أنا عاد هو كفكر قفكم صاحبك قفكم ليه مارتي مكاد أدوك في صاحب كاجا أي أركيسا صاحب كاجا نوع أوي هاي مقرنسا درس كاجا دين تيسو كويلا وأنا حقيقة ترتارن تاسوين ده كم مربين تاه ده ما تذكر رعسيين صاحب كويلا وجدبين كرا يا خطر إنيين مركو على يا هذا وصاحب حن يا هنا وفيروس أدو خطر أح هذا صاحب وناسين يا هنا وحيلا وين بمات وجارسين كرا يا مركو وارد كارن تاسين أدوك في ديان نبي إنه عليه الصلاة والسلام صاحب كحن وحكوت المامي إنه يا هاي مرتي كنافخ الكير بنبي عليه الصلاه والسلام صاحب كحمي اما ما قرانس تشليس كحمي وكان كنافخ الكير بكير بنبي وانم بوفنا عفوفيا يعني وانك برت التمو كلي ويا هذا لفرستيد قرن يدرك كغب ما قرانس مكا وا دبات وين بكو غارسي كريا دب وين بكو غارسي حديث حديث كلي كان ويا ان اردت تطبات وان ربا ان ان كسو كوبو ان شاء الله تعالى ومهم ايدنا يربا كنولنا هي ان وحيالها انحراف وكذا شو أمل لي حشد وكذا رتوه هو إن دا يرتاه وقدرني وأنت على النول نهاية قرنيسين وحويه ونوع شهوة ذوية شهوة وحويه نوع مهم انحراف كنا ويا إن يبارك التجان إن يدسكوي هذا التجان إن مقرنيسا مالها كامبيات كي يكوتشو جان مقرنيسا أركيس فرب بدن عروب روحه يوحي لمده وحكينا وشهوات كويا وأنا قرن أدم مهم ويا قضية الشهوات قضية لجحش هذا شرعي جماعة صورة ده بيلا يسود تشي لا جورك وحوسود تشي شهوات كأن الحلية بقى كمدة صورة ده لما صورة الطلاق يا صورة النساء يا صورة البقرة آيات بدن بيلا يسود تشي سبحانه وتعالى أحكام بدن يحكم بدن أوكي أنا لكن واردك وحلوق بهني هاي إن يفهم كران إنسان كشهوات كلو أبوه واللي بدأ يرته إن أبوه أنتها مارين إلا ماري مرت واردك أي ماريان وحيالها كينيا انحرافنا كان وقت بيقيب وين أقول هذا وأن أجن هاي مركز الجار الصمر كأمام مارت وقت يقول لها ما حاجيجا وكلا أي آت أصيب تأمد مركز ما داير تلي حشده رجع يو ما مقرن يسا يويل الشباب وحيانا كينا عرنت عسى وقت يلا عسى وحيلا ذا كانس جارة هي عرورته أو فراقة فراقة مقرن يسا أيضا قيب وين بكعي أرتا يستشيد شده يحفلوين كي وحيلا لما إذا ما أنتوا وحدي لها واردكو وين مركز فكران waxaa jira dad doonay inay guursadaan oo daayir ah laakiin waaridku ay caqabo ku noqdaan guurkooda waaridku xaq buu leeyahay shariicada islaamka ma ka hadlayno xaq buu leeyahay inuu maarto qofku masuulka ka yahay inuu la taliyo oo talada iyo wanaaga iyo wada wanaagsan maarto u sheego hadii uu arko inaysan maslaxadiisa ahayn khatar waxaan ku yihiin inuu yiraado sax ma ahan arintani ma yeelayo laakiin waaridku xaq u ma laha arurta ay qaan gaaraan inuu u diido guurka xaq u ma laha بأي وسيلة من الوسائل وحلقة بوارد فرض عرضها سنة كحوم هذا لكن واحد هذه الحقيقة سيرتويا مركا جوركو عرورتو ما ارتقف وناسن مال وناس حق لا ينصح حق بعض الأذى هاي لكن أبدا أنا جورك بأودي ديت مقرن إنسان هداد حلاش أودي ده حرام تبى فرن مانت حرام تبى فرن إنت ما تدر بيد وادع يعني قبر ب جورا يجيوك تا ويلكو جورا ويجيوكا ما شرط مانت در بيد وادع عن در بيد عن محمد شيء ده مانت آيفون يا فيسبوك يا مقرنة إسا إنترنت يدا يا إسكيب وحويان دربي جواد اللاعي
هذا قف قيدوا فرد يقول لك خلك أقدام بيدا أي مارت عالم كماش أقدام بيسا مارت أي الله يستمر ما دربي هذا سوى كوردا ما دربي هذا ما دويا مركب وارد كونه كف كراهي أرنت أنا إنه يكون إيمان كريسه عرورته للحة اللي أرنت أنا وكلام مقرن سام أنا روح أنا أرن لها قف كي قبل دون يسوي مارت إسلام هشة إن دقة كراهي من وارد كوديدين أي سن أرنن نمبر كاجا كان أنا خليه بشون نمبر كاجا ويمسه حجيبه كسوة جدا ملان دير باتا ملان قاب باتا هاي حولها نقوم وضع الضاقان ياكو قرانا ايا ما قرانا يسا ارنتا سينا الماشا لغا سارا وقتي قدي ما هداد مارتا ارنتا دام سير داقان كي هراءها اما دادكو قو ديقان وحيالاوا وين با كداش ارتا عدو راكا با كداش ما قرانا يسا حقيقة ادي اد اوا وين مركا ارنا ماشا كبا حضو مركا قاركود علوين كي يالله واردكو اي كينان او بدان وحي تاي عرورتي دوما سوشيال بي قادان ايان say guursan ayaan ayagoo ma garanayso wala shaqo helinin waxa laga shaqadu iyo waxbarashadu inay ku qaato wadamadan wax ka badan ila 35 sano 35 sano ila ka gaareeyso maxaad maratay yaad garantii ku siinaya yaad amaanad ku siinaya ma fahmaysa inxiraaf laan ya ku siinaya 25 sano ila gaar yaa ku xuma garan qofka xoolo ma ka socialka iyo qaadashadiisa mas'ala kale weeyaan mas'ala shahwada mas'ala kale weeyaan waal muhiim arurtu haday guursadaan ama dadku ay guursadaan arur ma kan leeyahay waxa jeeda dadkii qaan gaarka ayaan uga jeeda wa qaan gaarka marka la isu guuriyo oo shahwo yeeshaan macnaheedu ma aan caruur in dhalaan horeba ay ka dhalaan maarta qasab ma aha arintan caruurta iyo maareynteeda iyo waxyaalo ka duwan weeyaa iga go'aan ka qaadan doona waqti wax dhalin doona wixii la mid ah laakiin hal yaa loo diidin xalaashayaan loo diidin maxaa yeelay sharcigu hadaw maartay xaraantii diiday xalaasha ayuu albaabkeeda furay maarta sharcigu marka haddaad kii xaraantii iyo xalaashi labada albaaba laga soo xiro arintan arin soconaysa ma aha وين لفرا وده شرعي أو فرا وين لسبيا إذا أغلق الشارع بابا فتح بابا شرعي هدول الباب حرو الباب وفرا وحكي سحلبه وكياني مركب حلك عسى وحن إيران لها إن مارتي أنا أرد أزور تاجين وأنا مشكلة شرط أو بدن أذ بدن ويا دت سومالي أو مارت مسلمة ويل المارت في عن أي سبب كلام لو جديدة جور كل لو جديدة عنصرني ما أوران كر أرنداس أرد عنصرني ما أوران كريا وأنا حقيقة een cunsurada islaamku ma ogola waa in la cunsuriyo ma aha cunsurada islaamku ma ogola dadku waa muslimiin weey qof qof toosan haduu yahay akhlaaq islaayaa nabi wuxuu ku xiray ida jiyaakum man tardawna deenahu wa khuluquhu fasawwijuhu nabi wuxuu raaduu in imaadu cid arhaali ka tiin diintiisa akhlaaqdiisa arhaali ka tahay ha waaridku waa oran karaya ninkan waa ku dhaqaya kuma dhaqi karo waxaan soo marnay xadiis nabiga kana alayhi salaatu wasalaam oo ku cileeyay ninkan dumarka u dilaa iyo kana waxa weeyaan waa faqiir nabi ku cileeyay alayhi salaatu wasalaam لكن بديل كلمة ديدين وين بدل بالك يعني سلام كيبا نكلا نكلا جورس وأنا بقول عليه الصلاة والسلام لكن منها جورسين ما وصلنا أرانين عليه الصلاة والسلام وينو بديل أو ترى مرت واردكو عروتا دتك أو مرت بسولك هي هاي وينو بديل كنا مركو يرادو جورسين نكلا هجورسين مركو يرادو وينو يرادو نكلا جورس وينو يرادو وينو بديل كنا كنا إلى موقعنا نكون دقة كرا ينو يه وينو بديل كنا لكن بديل الآن كواكو غرب الضوبة يا هدو بتونا سكول كي يمناسي أنت كوكو جينا ياهو waxa weeyaan waxa jooga ay asay yihiin iyo maarta gabdhaha isoo quruxiyay oo fidnada iyo waxa lamid oo dhinac kasta maarta ka soo qaawiyay oo garabka ku haya oo qalinka isii iyo buuga isii oo iska riixaya meeshaasna is-ilaali atiraado wax mustahil aad u sheegaysa maarta waxa lamid tahay nin nin qof badweyn ku riday inta garba duubay ee yiri iyaka iyaka an tabtalla iska ilaali ku qoyin biyaas oo yiri baa lamid xaqiiqatan marka waxa doonaysa shay aan macquul ahayn waxa sameysa marka uu soo digsheeyga macmaartay shariicadu ku ogoshay xalaalay ay isku gursadeen ma garanaysaa ay wax xalaal soo ah intay dib kala dhici lahayd wax xalaal soo ah ma shalay waxba mushkil ma laha iskaliyad weyn ma yaalin meesha arintaasina waa arin dibkeedu aad iyo aad u yaalo xaqiiqatan waa arinta keentay inaan ku baraarujino waaridka dabcan waarid walba arurtu waa jecel yihiin mustaqbalkooda waa jecel yihiin ma garanaysaa laakiin waaridka qaarkoodii waxaa laga yaabaa xataa inay jiraan waadka dhoran maayo لكن قاركوت أمادي أي مجا كفكرة المهم مصلحة ده أيه ما أرتدك مسؤول كيه مساعد عن كفكرين قف كان محوسي محوسين كرايا ما جرنا يسا يو حيال لما يك فكرة أرنت عسنا وأرن مارتا شرع على إسلام كو قلدن تتك عقلي قالنا مارتا يوجيه إن أرنت عس كو قلدن تهاي وحنا كوسو ختمة يا قصة يوروب كذا على هذا تيرنا ويسكم دويا لأنه مسألة ده مسألة مهمة وين كذا على يوروب نواسك أرنت كذا تويا قلت soomaalida ahi oo wada islaamka ah oo wadaan wadaasan oo ahlu khayrka ahi inaan loo fiirin qofkan muxuu yahay khayrkiisa aan loo fiirinin ee waxyaalo kale iyo xisaabaad kale loo fiiriyo oo jaahili ah waxaa lagu magacaabaa jaahili weeyaan oo nabigeenu calayhi salaatu wasalaam wuxuu ku sheegay waxa la yidhahda alfakhru bilxasab wannasab
إنه يتهم من الجاهلية ونبي كشاك عليه الصلاة والسلام وحوين وحياليه لقد نحل الجاهلية دي بيكمتها هاي قفكو إنه أبكى إيا أصلك أو كفان وقفكو جاهلية بقى لقد نحل وينسي يشير يساب النبي قول عليه الصلاة والسلام دتفى ربضان بقى مركة أرنتاس كل عضي ونبكى الله كل مي ما نحبونا مارتي تتسلام عن هاي إسلام كوين نضاعد نما ونقل هنو قادنه إلهي وحن ويدسنا يا سبحانه وتعالى توفيق دي إيمانك يا خيرك يا حق إلهي نوافجيه وصلى الله على سيدنا ونبينا محمد.